ياد رکو شيعو هجي، ياد رکو وهابي هجي، انهي جي پٺيان قطعي نماز جائز ڪانهي. اسان جا سني گهڻو ڪري شيعن جي پٺيان ڪو نه پڙهندا آهن، پر هڪڙو ٿاٻو اٿن. ٻڌايانو؟ چئو ته ٻڌايانو. ڪجهه سڌرو، ڪجهه سڌرو. ڏاڍا سڌريا آهو. جمعو به ڪونه پڙهندا هئو شيعن جي پٺيون، عيد به ڪونه پڙهندا هئو، پنج وقتي به ڪونه پڙهندا هئو، پر هاڻ مري پيو ڪو پاڙي ۾ شيعو، ڪلها به ڏيندؤس، گڏيا به ويندؤس، پوء شيعو هٿ ڇوڙي بيٺو آهي، تان به پٺيون پانا، ادا ڇا ڪيون مڙئي پاڙي جي ڳالهه ڪندا هيا نه، دل سان لڳيو ٿي يا نه ابا، اهو مڙئي ڪم ڪندا هئو، خدا جو قسم آ ياد رکو، ياد رکو، شيعو مري ويو جهڙو ڀيل مري ويو. ان جي پٺيان ناهي جنازو پڙهڻو، قطعي طرح سان نه جنازو پڙهبو، نه دعا گهربي، نه هن جي جنازي ۾ شريڪ ٿيڻو آ. جهڙو بي ادب نبيء جو صحابيء جو صحابن جو شيعو آ، تهڙو وهابي آ. ٻنهي ۾ ڪو فرق ڪونهي، هڪڙو وڏو ڀاء آ ته ٻيو ننڍو ڀاء آ. شيعن جي ڪتاب لکيو آ، مان توهان کي ٻڌايان، ڪتاب توهان کي ڏيکاريان ته جيڪڏهن سني مري پوي، ۽ اوهان کي هن جي جنازي ۾ وڃڻو پئي، وڃو ته نه، پر جيڪڏهن مڙئي پاڙي جي ڪري ڪنهن سنيء جي جنازي ۾ وڃو ته پوء شيعو، اوهان سنيء جي جنازي ۾ بيهجو پر دعا هيء گهرجو. ڪهڙي؟ يا الله هن کي دوزخ موڪل، يا الله هن جي قبر ۾ ڪنڊا وجهه، يا الله هن جي قبر ۾ وڇون نانگ بلائون وجهيس ۽ مولا اسفل السافلين ۾ موڪليس، جهنم جي باهه ۾ جلائي خوار و ذليل ڪرينس، رسوا هي ذليل آ. هاڻي سچ ٻڌاء ته هڪ تنهنجي جنازي ۾ هوندو ۽ تنهنجي مٿان اها دعا گهرندو، توکي پنهنجي پيء لاء دعا قبول آ؟ ڳالهاء، ڏاڍي ڳالهايو. خبردار! نه شيعي جي پٺيان نماز پڙهه، نه شيعي کي جنازي ۾ شريڪ ڪر. اعلان ڪندو ڪر، سنيء جو جنازو آ، شيعا نڪري وڃو ٻاهر، اسان جي جنازي ۾ نه اچو، توهان جي ضرورت ئي ڪانهي ڪا. پاڙي اوڙي جي لحاظ سان اچو ته ڀلي رضا الله جي ڪجو، ليڪن اسان جو مذهبي رسم و رواج آ، نماز جنازي جي ۾ نه شيعو بيهي نه وهابي بيهي. ياد رکو اهو توهان جي ميت کي بد دعا ڏيندو، پٽيندو. منهنجو ڪم آ مسئلو ٻڌائڻ، پوء تنهنجي مرضي وڻئي ته عمل ڪر، وڻئي ته نه ڪر، وڻئي ته پيء پنهنجي کي ڏاڏي کي کڏ کان وٺي ٽنگ کان وٺي کڏ ۾ اماڻجان، منهنجو واسطو ڪونهي. ليڪن حق جو ڪلمو چوانء ٿو، قطعي طور ڪنهن سني مسلمان جي جنازي ۾ شيعو نه اچي، شيعو مري ته هن جي جنازي ۾ تون شريڪ نه ٿجان. ٿيندي بابا؟ ڏاڍي ڳالهايو. الله اڪبر يا رسول الله. جڏهن صورت ۾ اسان جي دين جا ٻئي دشمن هن، هڪڙا محبوب ڪريم جي صحابن جا دشمن، هڪڙا نبي ڪريم جي عزت ۽ ناموس جا دشمن. مان ته چوندو آهيان هڪڙو ننڍو ڀاء آ ته ٻيو وڏو ڀاء آ. رنگ جو فرق آ، آهن ٻئي هڪ جهڙا. هڪڙا ڪارا ته ٻيا بگا. ڪو فرق ڪونهي ڪو. ٻئي منهنجي محبوب پاڪ جي دين جا دشمن هن. هو به صحابه جا دشمن هن. نبي ڪريم صلي الله عليه وسلم جي صحابه جو دشمن منهنجا پيارا دوست اسلام کان خارج آ. محبوب جو قرآن چوي الله جو پاڪ ڪلام چوي ته محبوب جون گهر واريون مؤمنن جون مائرون. ڇا آهي توهان جو عقيدو؟ اما عائشه مؤمنن جي ماء، چئو اما عائشه مؤمنن جي، اما حفصه رضي الله تعالٰي عنها مؤمنن جي، ٻئي محبوب ڪريم جون گهر واريون هن، حضرت حفصه حضرت امير عمر جي ڌيء آ، رسول الله جي ڪنوار آ، حضرت عائشه ابوبڪر صديق جي ڌيء آ، محمد ڪريم جي ڪنوار آ، ٻئي نبي پاڪ جون گهر واريون هن، قرآن ٻنهي کي مؤمنن جي ماء سڏيو آ. ۽ شيعا ٻنهي محبوب جي گهر وارن کي گاريون ڏيندا آهن. پنهنجي ايمان کان پڇ تنهنجي سڳي ماء کي جيڪو گار ڏي تنهن سان گڏ چانهه پيئندين؟ جيڪو پنهنجي ماء جي گلا ڪرڻ واري سان گڏجي چانهه پيئي سو بي غيرت. ان کي ڇا چوندين ابا؟ ڏاڍي ته چئو، ڏاڍي چئو. جيڪو ماء جي دشمن سان، ماء کي ڳالهائڻ واري سان چانهه گڏ پيئي، ڀاڪر وجهي، هن سان صحبت ڪري، هن سان نمازون گڏ پڙهي، هن سان مذهبي رسم و رواج ۾ گڏ هجي، مان ٿو چوان اهو وڏو بي غيرت آ جيڪو ماء جي جنهن کي غيرت ڪانهي ڪا. خدا جو قسم آ مان ٿو چوان دنيا جون مائرون انهن مائرن تان قربان جيڪي قرآن مائرون ٺاهي ڏنيون اسان کي. النبي. اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم الله تعاليٰ پنهنجي پاڪ قرآن ۾ فرمايو ته نبيء جي ذات بابرڪات توهان کي ساهه کان به وڌيڪ ويجهو آهي ۽ نبيء جون گهر واريون توهان مؤمنن جون مائرون آهن. نبيء جون گهر واريون مؤمنن جون. قطعي طور سان متان ڪڏهن اها غلطي ڪندو هجي، نه هن جي پٺيان نماز پڙهجان، جنازي ۾ به نه وڃجان، عيد ۾ به نه وڃجان، پنج وقت به نه پڙهجان، وهابي مري ته به ان جي جنازي ۾ نه وڃجان، شيعو مري ته به ان جي جنازي ۾ نه وڃجان. منهنجا دوست مان توکي شروع ۾ ٻڌايو آ ته دين سنئون سڌو آ اسان جو، اسلام اسان کي ٻڌائي ٿو ته بد مذهب کان بائيڪاٽ ڪيو، بد مذهب کان پري هجو. منهنجا دوست چمچا نه ٿيو چمچا. چمچو سمجهو ٿا؟ ٻوڙ ۾ به ساڳو، مرچن ۾ به ساڳو ته حلوي ۾ به ساڳو. هر ڌاتي چمچو، جاٿي هڻ تاٿي پورو. ڏيڍڪي ڪاتي نه ٿيو، حلال ۾ به وهي، حرام ۾ به وهي. افسوس آ تنهنجي مسلماني تي. تنهنجي ليکي ته دنياداري ۾ بس جائز آ ته پوء دين ۾ به جائز آ. ياد رکجان دين ۾ قطعي جائز ڪونهي. حضرت ابوبڪر کي پٽ ٿو چئي، ابا! فلاڻي جنگ ۾ مان مسلمان ڪونه هوس. تون مسلمان هئين. مان پوء مسلمان ٿيو هان. پر لڙندي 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 مان ابوجهل جي پاسي پئي لڙيس، ائين تلوار جي وار ۾ منهنجي آڏو تون اچي وئين. اهڙو اچي وئين سجهه ۾ جو هڻان ها ڌڪ ته مري پوين ها. پر حياء ٿيو ته ابو آ، ڇڏي ڏنومانء. حضرت ابوبڪر صديق ٿو چئي خدا جو قسم آ تو ڇڏيو هوندو مان مڃان ٿو پر مون کي رب ڪريم جو قسم آ جيڪڏهن منهنجي وار ۾ اچين ها نبي جي مخالف لڙي رهيو هين مان قطعي ڪو نه ڇڏيانء ها مان ٽڪرا ڪري ڇڏيانء ها ڇا جي ڪري جو هڪ نه رسي هو تو گهوري ٻاجهه ٻين جي لوڪ رسي ته رسي وڃي، جهان رسي ته رسي وڃي، هڪڙو محمد ڪريم راضي هجي، الله جي حبيب جي ذات راضي آ ته ٻئي جهان موچارا. ابوبڪر صديق پٽ کي ڪهڻ لاء تيار آ. او چاچا چمچا تون ياري ڇڏڻ جي لاء تيار ڪو نه آ. مان دعا ڪندوسانء خدا ڪري شل شيعن و وهابين جي ياري ڇڏي چئو آمين. آمين ته چئو. ڇو وات منڊجي ويو ٿي آمين چئو. خدا شل بد مذهب جي صحبت کان بچاوئي. جهڙو نه صحابن جو دشمن ٽن ڀاڳو آ اهڙو نبي جو دشمن. ٻئي هڪ جهڙا آهن ڪو فرق ناهي. منهنجا پيارا دوست پنهنجي ايمان کي بچاء پنهنجي مذهب کي مضبوط رکجان. بد مذهب ڪير به هجي قادياني هجي شيعو هجي رافضي هجي وهابي هجي اهل حديث هجي غير مقلد هجي چڪڙالوي هجي ڪير به بي دين آ. سواء اهل سنت جماعت جي ٻيا سڀ باطل فرقا آهن. الله تعالي شل تو اسان کي سنت جماعت جي مٿان استقامت نصيب فرماء. من النبيين والصديقين والشهداء والصالحين چئن جماعتن تي انعام آ انهي چئني جماعتن وارو طريقو سنت الجماعت وارو طريقو. اهو ئي طريقو هو. 12 امام به اهل سنت جماعت جا ها. امام حسن، امام حسين، امام حضرت علي، امام حسن امام زين العابدين، امام محمد باقر، امام جعفر صادق، امام مهدي عليه السلام تائين تمام جا تمام امام سني ها. اهل سنت جماعت جا ها. اسان جا پيشوا ها. منهنجا پيارا دوست خود حضرت علي اهل سنت جماعت جو هو. حضرت نبي ڪريم جي صحابن سان هن صلح رکيو. حضرت ابوبڪر جي پٺيان اڍائي سال نمازون پڙهيائين. ڏهه سال حضرت عمر جي پٺيون پڙهيائين، 12 سال حضرت امير عثمان جي پٺيون نماز پڙهيائين، 25 سال ٽن يارن جي پٺيان نمازون پڙهندو رهيو. انهي مان ثبوت آ صحابن سان صلح ۾ رهيو ته حضرت علي جو طريقو به اهل سنت جماعت وارو طريقو هو. اهل سنت جو طريقو صحابن وارو طريقو، صحابن وارو طريقو اهل سنت وارو طريقو. منهنجا دوست منافقي ڇڏي ڏي، سنئون سڌو ٿي مسلمان ٿي ڏيکار، انشاء الله تعاليٰ جڏهن سنئون سڌو ٿيندين ته تنهنجا منهنجا ٻيڙا ئي پار.